وعلیکم السلام جی۔ شکران، تو وش ئے، تئی طبیعت وش ئے؟ حالاں بدے بار، چون شتے سر بوتے؟ زی شتگے ہاں؟ زی؟ او۔ انشاءاللہ ما ارادہ کتا، ما باندا نبی پوشی انشاءاللہ در کئی کراچی کائیں ہمودا ہو۔ انشاءاللہ کائیں۔ ہر وقت کارے، ہر وقت شمے براتانی کارے شر ہے۔ نہ، مہربانی، مہربانی، وش۔ عنایت، مرچی ورے 20 تاریخ تو تنخواہ کے نہ دے؟ تنخواہ من گپتا۔ اے زر بزور، دکان واما بدے۔ بلے۔ ما و باندا پوشی رویں کراچی ءَ۔ تو دکان وام نہ داتگ؟ اناں، ما دکان وام نہ داتگ، ما کم زر کرتا، ما باندا روگاں کراچی ءَ، باندا بی پوشی بی۔ ہیری کراچی ءَ روئے؟ روی ہم من کم کار ہستیں۔ ہاں۔ ہاں، شر کناں۔ اے راجہ سالاں بدے۔ اے عنایت دو سے روچے ظاہر نہ، اے کجا شتا؟ ہو یار، عنایت ءَ دو سے روچے ما وت گندگا نہ، اے چوشینے نہ بوتا، جاگہ شتا مارا حالی داتا، سہی تو دیتا عنایت؟ اناں یار، ما نہ دیتا، برحال ما لوگا جست نہ کرتا، بلے سئے چار روچے ظاہر نہ ایں۔ بارے کجا شتا، چوشینے نہ بوتا، جاگہ شتا مارا حالی داتا۔ اے ہما بلوچی بتل ءِ وڑا گوشی، نام اگر جاگہ رو پناہ تیشی پیدا کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ طبیعت وش ایں؟ خیر ایں، دگہ وش شو، طبیعت وش ایں؟ شکر الحمدللہ۔ حالکا تو گندگ نہ بے گار، تو کجا بوتگے؟ من اڑے دو سے روچ بی من کراچی ءَ بوتگاں۔ کراچی ءَ؟ کراچی ءَ پہ ہیری؟ تو بے برمش بے توارا روئے کائے، مارا ہچ حال نہ دے۔ تو یار سعید گنوک ئے، مارا کجا حال داں؟ اے گوشی بلکہ کراچی ءَ منا چہ دلمانگ ءَ چیزے لوٹاں۔ شر نوں ما اتکگاں کریم، باندا زر مارے یک جاگہ کننے، پکنکے کننے۔ اے مہنگائی ءَ کجا پکنک کنگ بیت؟ ما و بے روزگاریں مردمے، تو وتی جاگہ ءَ شر ئے، 50، 60 ہزار کلدار گرگا ئے۔ ہو یار، راست گوشی راجد۔ اے مہنگائی ءَ بے روزگاری ءَ مئے وسا چہ پکنک ڈن ایں۔ سعید، تو ہچ گوشگا نہ ئے، پریشان ئے۔ من چی بگوشیں یار، اے گم و پریشانی چیزے گوشگا کلا۔ شریں گم و پریشانی چی، شما گوشے ما پریشان ایں۔ او واجہ، تئی گیگاں۔ تو نزانے کہ گم پریشانی چی چیزے۔ وہدے کہ تئی سرا کپی گڑا تو زانے۔ شریں منا ایش بگوش کریم، تئی پریشانی چی؟ منی پریشانی ءَ من ترا گوشاں، بلے من سورا چہ پیسر سک گل اتاں۔ وھدے کہ من سور کو، اے جنین ءِ نرنڈگ ءُ کپاں منی سجہیں زندگی پریشان کتہ۔ من نزاناں من چون بکناں۔ شری سید، تئی پریشانی چی؟ منی پل پریشانی ہمیش انت، کلنڈیں زمبادے است ات، من رجسٹر کتگ، من بارڈر ءَ شتہ ٹرپ پیج ءَ۔ ہمے مئے لسٹ ءَ چہ نام اش کشے، ما نوں اشکا نشتگیں لوگ ءَ، بے روزگار ایں، ہمے پریشانی منی۔ راجس، تو بگوش، تو چیا پریشان ئے؟ بلے منی پریشانی اش انت، پت ءِ آ چک کہ نشہ کنت انت، تو بزاں آ پت چتور بزگ بی۔ من بزگاں چہ بزگ تراں، من ءَ یک شومیں چکے است، آ نشہ کنگ ءَ انت، من اشی ءَ بزگ ءُ ذلیل کتہ، ہچ سرپد نہ بی۔ من سک پریشان آں، من نزانی اے چکاں من چتور بکی، من عذابے کتہ۔ اللہ شکر انت، منا ہمے گم ءُ پریشانی پر نے، من ہمے گم ءُ پریشانی ءَ چہ بچتگاں۔ ہو واجہ، تو راست گوشے، ترا گم ءُ پریشانی اے وڑا و پر نہ بی کہ تئی ہستی و جنین ءِ دستا ایں۔ تو تنخواہ گرے کائے جنین ءَ دیئے و تو وت گوشے کہ منی خرچی 200 کلدار ایں۔ تو باریں وتی تنخواہ جنین ءِ دستا مدے، گڑا جنین ءِ جاک ءُ کوکاراں بسگ۔ اناں کریم، منی جنین ءَ منا چم ءِ چارگ ءَ دل نہ بی۔ کریم راست گوشیت، اے گپ ءَ یاد بکن۔ اے چوشیں گپے نہ انت۔ مرچی 25 تاریخ انت، 5 روچ ءَ رند تئی تنخواہ انت۔ مدئے جن ءِ دست ءَ، پدا چکاس وترا بارے ترا چم ءِ چارگ ءَ دل بیت یا اناں۔ شر کریم جان، ہچ کناں من وتی جنین ءَ چکاسی چاری۔ چکاسی بچاری۔ بلے ناجہ منی گپے یاد کن کہ ہمک جنین یکیں وڑا نہ انت۔ انچیں جنین ہستیں وتی مردے ہستی نیستی ءَ زان، و انچیں جنین ہستیں وتی مردے ہستی نیستی ءَ نزان۔ عنایت، انچیں جنین ہستیں کہ وتی مردے چمے چارگا دل نبی، انچیں جنین ہستیں کہ لنککا مردے چماں اوں را داں۔ او بلے اے رندا چاری عنایت تنکا وتی جن ءِ دستا مداں، بچکاسی بچاری تی۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا جوڑے؟ شکر، درا وشے۔ تو وشے، تو وشے۔ شکر، اما بابا شما وشے۔ شکر، تو برابر تو منی گوشا۔ لالا تو مرچی ایری اتکگے میں نے با۔ آ وت ایری کجی ما تو زانے کم کہ زرا کٹن نو۔ ہاں، من زاناں تئی عادت ءَ تاریخ کنگ ءَ ئے۔ او ما مجبوری کہ ما کار دندا یا نہیں۔ ہاں، انا چھتا کیچا تنخواہ، بلے تنخواہ کا کہتی مردی آیا تاری کنی۔ ادم مگو بیگا کے بعد بیائیں۔ تا گڑا تو چوش بکن باندا بیا۔ او شر تو وش مارو، گا مرچی گڑا باندا سلامتی بکائیں گڑا۔ اللہ مدد۔ شر۔ شر۔ سلمہ، آپ کے بلو آ رہے ہوں۔ ہاں۔ شر۔ انا تو تنخواہ کو؟ نہ، تنخواہ کتا ہو۔ تو گڑا من چیز کے زر بدے، من گدی داتا دوچگا۔ نو زر نے، من ترا ہر ماہ 3500 کلدار دیاں، ترا بس انت۔ آو ہاں، نو آ ٹیم ءَ تئی پورے تنخواہ منی دستا بوتا، نو تو من ہمے گپا گوشگا ترا 3500 کلدار دی، تو عنایت بدل بوتگے، من مزنی زراں تو چون کنے، تئی واسطہ برے، ہم روچ تو لوگا کئے من چاری تئی موڈ دگہ وڑ دگہ وڑ تو چو بدل بدلے، من زانتی عنایت منی واسطہ مردی ندی۔ شریں نا، تو مرچی زران دیستگ، زرانی شانا کنے او، مرچی من گدی مدیں دوچگا واسطہ، من تئی کرا زر نہ لوٹی، کئی کرا لوٹی، ہما ٹیما کہ من زر لوٹی تئی کرا تو کارچ کشگا تیار ئے۔ تو انچو مرڑن، نوں من ترا زر نہ دیگا، تو اے گپا جنگا، پیسرا تو اے گپ نہ جتا، من ترا زر داتا۔ بلے زر منی دو کو توا من دگہ کس نہ دا، من تو چیش من برے بازار بپنڈی گڑا شر ظاہر۔ من گوشتا ترا منا ہچا دل نبی۔ بلے مرچی تو ترا پیش داشت تو جنے، ترا دوستیں پہ منا پہ زہرے واسطہ۔ شما مردے ہچ سیدھا نہ بے، شما لچ پراڈی۔ بس کن، ایچو جاک کوکار نہ کنے جنے۔ مدام چی جاک کوکار نہ کنے، زر دگرانی واسطہ یا، زر تک تی دگرانی واسطہ، پدا لوگا بے منی سر گلورو کی جاک کوکار نہ کنے، منی گدانی واسطہ زر دیگا ترا درد بی۔ اے تالکاں یار، تو ادا نشتگے پریشان ئے۔ سنگت، شمئے سئینانی گپ راست اتاں، منی جنین لالچیگیں۔ یکے ماہ من تنخواہ نہ دات، ہر روچ جاک و کوکار کنگا ایں، ہر روچ جاکیں۔ عنایت جان، من زاناں انوگیں جنین لالچیگاں۔ مئے کماشاں گپ جتا کہ وھدے جنین، جنین بوتگاں۔ تو راست گوشے، جنین ءَ چمے دروگ مکپا۔ یل دے اے جنیناں، اے جنینانی کپ و نرنڈگ ہر وقت ءَ مردمے سرا ہستیں۔ اے جنیناں عادت کتا، ما مردین ہرچ وڑ بکنیں جنینانی واسطہ، ما ہچ نکو، ما ہچ نکو۔ راجس تو راست گوشے۔ اے جنینانی نرنڈ کپ عادت ایں۔ سیں ایشانی عادت کدی بھی نہ رو۔ اے گپ واسطہ عنایت تو ترا ہچ پریشان مکن۔ ما دروہیں ہمے آس سوچگا ایں۔ اڑے سعید، ما چتو پریشان مبیں؟ یکے ماہ تنخواہ ما نداتا، منی جنین کپ و نرنڈا ایں، ہر روچ آ کوکارا ایں، منی ہوش کشتا۔ نی عنایت، تئی پریشانی ہچ درد نہ وا۔ ما وتارا وت پروشتگ و جنینانی دستا داتا۔ نی جنین ہرچی کنا آیانی دل کشی۔ نی مئے شمئے پریشانی، اے ناراضی، اے جنین ءَ ہچ کشا چی نہ گوزاں۔ ما مردیناں وتارا وت پروشتگ و جنین ءِ دستا داتا۔ جنین ءِ میاری نوں چیا کنئے؟ اگاں ہما ٹیمبا ما شما وتارا جنین ءِ دست دیم ءَ ترند کتیں، گڑا جنین ءَ زانتگا کہ واقعی مردے ءِ لوگ آیاں۔ انی مارا اے جنین مردی حساب نہ کناں۔ آ گوشاں کہ ما مرد نوں اے جنین ءَ۔ سلمہ چاہ ایری شما دے۔ ترا دست پر، ترا پاد پر، ترا چم پر، چاہ ایر گندگا ایر جوان۔ سلمہ چاہ دے۔ پہ چاہ ریچگا تئی دست و نہ کشاں۔ منی دست بلی نہ کشاں، بل ترا دست اللہ داتا چاہ و ایر ریچ بوار۔ من آ ٹیما کہ تنکا متی پندر بنا داتا، تو من چاہ ریچ دا۔ تنکا تو من آگ داتا، جنین نے منا کشت، آ روچ متی گد داتا، دوچگ واسطہ شری۔ 15,000 کلدار گدانی دوچگ قیمت تو من داتا 3,500 کلدار۔ ہاں، کپور تو من داتا، 3,500 کلدار جنین دوئی۔ بس تنکا توکا سلمہ 3,500 گیشتر سر لیتے، مطلب چطور بدئی؟ گڑا ہمے جنین 15,000 بدے، دگہ روچا منا بیزاریں گد دوچائینات۔ منا گدے نبی، من پنڈی، دگہ لوگی اجریں گد جوڑے پنڈی گورائے کنی، منا بیزار گد دوچگا دیاگ۔ بلے ہمے رندی تی مہربانی ہمیشی، ہمے 15,000 بدے، جنین من بری رسینی، ایشی مارا رسوا و بدنام کتا۔ ہر جاگہ روشے سلمکا منی زر پر نہ داں۔ گد داتگ دوچگا منا زر بدے۔ ہر چوڑ کن مرچی زر بدے، منی جنین بے عزتی ہر درجہ من ترا گوشگا راستی نہ۔ زر نی۔ بچار من بے عزتی۔ ما 4,500 کلدار گیس بلی۔ گیس بلی، گیس دار بچن بیا۔ دکان روے واکو 30,000، 40,000 کلدار دی راشن بلی، ما کجا سے کر دے؟ راشن لازم تے من چو ورگ لوٹاں۔ گوشی نی زر سلمہ نیستی، ما راشن چوڑ کر، منا مرچی 15,000 کلدار بدے، ما جنین ندی منی بے عزتی نہ رہے۔ منی بچار وتی دوستی جنتا با ہمراہ تو کتا گوارت کو من بے عزت بوتے نہ تو عزت نہ گندے، مطلب گپا راست گوشگا اگر بسمجھ مرد۔ زانے کہ گدی مطلب نہ داتگا۔ چات جنے دزی کن ہرچی کن من زر بیار مرچی بجے۔ شت کش تو موبائل۔ شت کشی، تو منا شت کش گو منا گرات دی منا۔ ہاں، بس برو۔ چوپ۔ بازار چہ سلمہ بازار کا کائے کہ لوگا کائے نندے دمے بالا کنے۔ ادا کائے تے جاک کوکار مردم نندگا نیلا۔ ہر روز جاک کوکار۔ مردم زند گتر واش کتا تو۔ عنایت، اگہ تو گوشے لوگ توکا جاک و کوکار مبی، ما سخاوت بہ بی، گڑا ہمے جنین 15,000 بدے، دگہ روچا منا بیزاریں گد دوچائینات۔ عنایت برو زر بیار، منا بدے 15,000 کلدار، برے گدانی زر رتی مزا گوشگا۔ سلمہ منا زر نیست، منا چہ تو گیشتر زر نی، 3,500 چہ گیشتر منا گون نی۔ عنایت من ترا گوشگا، مرد بسمجھ، برو منا 15,000 کلدار بزور بیار، برے گدانی زر رتی۔ سلمہ منا زر نی چہ تو گیشتر، من ترا ماہ 3,500 کلدار دے ترا بس۔ 3,500 منا بس، گدانی واسطہ بس نہ، من ترا گوشگا۔ من گیس بل ء راشن ء اشاں آئے من گیشتر ترا دات نہ کئی۔ تو چے شکر من برو پنڈی بازار۔ سلمہ۔ ہرچی کر تو مارا نندگا نیلے، تو مارا عذاب کتا۔ ترا اشتہ ترا عذاب نہ کتا، ہچی زر دے گواری ترا دم کا عذاب کتا۔ چونی شری مردی ہے، من نظر اشتہ کیا ڈگلی کیا چٹو تعویذ کتی تیری سیاکو۔ ہر ماہ تنخواہ منی دستا 40,000 تو کرو تو 3,500 کلدار۔ 3,500 کلدار وتی لوگا بدی گو اسکول رہی تھی۔ یا جی بھی سامانی چیزیں بگری۔ یہ مرد منا چہ سستی ظالمان۔ من نزانیں ایشرا چونیں۔ وتی دیم اش سیاہ کو، من نوں زر واسطہ کجا بریں بہ پنڈین بیاریں۔ آ جنین منا بے عزت کوا۔ مرچی گوشت بے گھر گلتی زرانی واسطہ۔ زر ایشی نہ ایتی نہ زر نہ دا۔ مارا عذاب کو ایشی بس کتا اے مردان، اے مرد بے مرد بوتین شتر سلمک ببرتین تو۔ قسم اینو مردی۔ چیزا مچ۔ آڑے، ترا میرگی دیری کو بموتی نے۔ ارے یار، یہ زندگی چہ موتی بہتری۔ چیا تو موت بھی داری گئے؟ بس، یار۔ عنایت ءَ ہچ نہ بوتا، ہمے شگر ءَ بگر کہ بچتا۔ ما اناگہ ما خیال نہ کت، ما راہ ءَ روانتاں، منی گاڑی دیما ات۔ ہمینچکا کہ شکرے کہ ما گاڑی بریک جتاں، گاڑی سلو، اگاں اسپیڈ بوتینی مرچی عنایت نہ بچتگ ات۔ اور ما جست کتا، ترا چون انت؟ چے واسطہ شما گاڑی دیما وتی جندا کوشارینے؟ گوشی منا ہمے گپے جتا کہ چی زندگی ءَ چی تو منا بکشتین شترا، بمرتین ما۔ تی بلائی بمرتی تو، بمرتی دشمن تو چی چون ساہ بیزارے؟ بلے، نوں من ترا گوشیں، چی واسطہ بیزاریں؟ ہاں، بلے بگوش۔ شما جنین وتی مردینانی سرا جاک و کوکار کنے۔ مدامی جاک کوکار و لوگا چی مردین در کہ شما بددعائی دیے گو۔ شمارا بلے ای احساس نیستیں کہ مئے است و نیست یکے مردینے۔ اگر ای مرچی بمرتینے، تو نوں باندا کئی لوگ پشت پلیٹ یا کہ دست چار داتگ، من دو کلدار بدے، چنڈی نان بدے۔ ہمے شکرا بگرے کہ اللہ شمارا جنینا نیک و نیکبختی مرد نصیب کتگ۔ مرچی و باندا چشیں مردین کم انت کہ کمائی بکن، بیت جنینا بدن و جنین اگاں جاک و کوکار بکن و آئی بددعا بدن۔ اے مناسب نہ انت۔ منی برات، من چون نزانتا کہ مئے جاک کوکارانی وجہ یک روچے مئے دیم سیاہ بی، مئے مرد اے حالت بی۔ منا ببخش عنایت، تئی روچ حرام با کہ من گوں تو جاک و کوکاری بکنی۔ من یک کلدارے زر تئی کرا نہ لوٹی۔ بس منا تئی سر سلامتی لوٹی۔ تو اگاں جاک و کوکار بکنے، نوبت نیاتکگ اتنت۔ بس منا ببخش، من نزانتا منی جاک و کوکارانی وجہ یک روچے اے نوبت کئیت کہ تو وتی جندا کشائینگ ء واسطہ تیار بئے۔ یک روچے نہ، دو روچ نہ، چنڈے ورگ ء ورگ ء مردم کہ تئی جاک کوکار۔ بس من دگرانی سکین ء کپتگاں، من دزگوارانی بچ کچا، آیاں وتی مرداں انچو کتا، من گوشتاں من انچو بکنی، لیکن من نزانتا، من ترا دنیا ء تہ دوست آں، تو منی واسطہ مرچی وتی کشگ ء شتگ ئے۔ چاہ آپ بیار بدے، واجہ وارو۔ شر قربان۔ نہ، بس وتی چکان پتے خیال ء بکن، آیا ہلداری ء بکن۔ آپ بور نہ۔ اور دلگ چاہ بور۔ گولی ہستا، من ترا گولیانی پد کاری دئینی۔ جی۔ و گولیاں ٹیم سر بدئے۔ اور شوگر ء بگر کہ زیادہ ٹاپی نہ کہ دست ء پٹیا۔ جی۔ ہم سب چینج کن، سر پٹی ہم چینج کن۔ شر، اللہ تئی، ٹاپی وش اللہ تئی سر سلامت بکن، تو ڈاکٹر شر۔ سلامتی اللہ۔ شر، شر وشی۔ سلام کنے۔ شر قربان۔ انا تو پریشان ہچ مکن قربان آؤ۔ مرچی ہم من ترا حرام با یک گپے نہ گوشی، بس من تئی سر سلامتی ء لوٹی۔ بخش دات سرا ایک۔